بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اساں تہاکوں ݙسیسوں، کل اساں تلی راہوݨ شروع کیتی ہاسے، ساݙی اڄ تلی مکمل تھی ویسی۔ تے پچھوں اساں سپرے کریندے پیوں تاکہ جڑی بوٹیاں وغیرہ نہ تھیون۔ تے او تہاکوں ݙکھیندوں۔ اے سارا جوان سپرے کریندا پئے، ماشاءاللہ۔ تے میامی سپرے، اے میامی سپرے پیراٹون والے دی۔ سارا جوان جیڑھا ہے نا شروع تھیا ودے ماشاءاللہ۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو ساݙا جیڑھا نا سپرے تھیندی پئی ہے پچھوں، نال دے نال سپرے کیتی ویندوں تاکہ ساݙا سسٹم سیٹ رہ ونڄے کہ گراس وغیرہ، جڑی بوٹیاں وغیرہ لیٹ ڄاون تاکہ تل وݙا تھی ونڄے تے بعد وچ او نکلے۔ تل جیڑھے چھاں کر ویندے تاں ولا جیڑھا ہے نا ولا کوئی مسئلہ کائنی ہوندا۔ بعد وچ تلوں جیڑھی ہوندی ہے، اپݨا سپرے لڑیندی ہے تاکہ مزید گند نہ تھیوے۔ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں سبسکرائب کرائے، لائک کرائے، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تئیں ملدی رہ ونڄے۔ اللہ حافظ۔